غني، هو غني جدا بالمعادن والفيتامينات اخرى. دونك نيزيتي با لسيي سيت روسيت، سا بران ان تي بو دو طون مي سا فو لو كو، الي تري تري بون بور لا سونتي، اكسيلونت ميم بور لا سونتي، اي تري تري بون اوسي، دونك تري بون غو، سي ان تويري، دونك ديليسيوز، سي ان ديليسيو روبا. Donc, vous pouvez le faire le dimanche quand vous avez le temps. Donc, il y a un peu de temps pour le tahdir, mais il y a un peu de temps. Donc, dites-le le jour ou le jour qui vous avez le temps. Donc, je vous dis à bientôt. N'oubliez pas de liker ma vidéo. Prenez bien soin de vous. Je vous dis à bientôt la vidéo l'autre, bi'idhnillah. Et à bientôt. ما تنسوش ديروا لي لايك لا فيديو ديالي، خاصة ديروا لي لايك لعجبتكم لا فيديو وسيوها. ما تندموش، شابة بالبزاف ولذيذة جد ولذيذة وصحية، خاصة صحية بالصحة. ولهنا بون ديغوستاسيون، بون ابيتي، على بروشين.